ناصر ودليلا عينا حتى تسكنه ورزقتهم تياه فيها طويلا الاول العالمين سب تو پہلی دعا ساڑھے وارث حقیقی دا جلد از جلد ظہور فرما سب کو اس قابل بنا کے بارہویں زیارت مشرف ہو سکیے کریم اللہ بانیان دی صف عزا وچھائی اپنی برداشت قبول و منظور فرما مالک جتنے مومنین بے اولاد ان صدقہ سین دی اجڑی جھولی دا حیاتیاں والے وارث عطا فرما کریم اللہ جتنے مومنین بیمار ان صدقہ بیمار کربلا دی بیماری دا صحت یاب فرما مالک جتنے بیٹھے حج و زیارات مشرف فرما اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہم کامل صلوات بر محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ان نہیں دعائیں بلند کر کے نعرہ حیدری یا علی یا علی حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت بے شمار صلوات بر محمد و آل محمد کوئی لمبی چوڑی ذاکر ہی نہیں طالب علم ہون دی حیثیت نال حاضر میرے تو بعد ہزارہ چنگا پڑھن والے بھائی ممبر تے موجود بلکہ انہاں آکھن جنہاں دا ذاکر آپ اللہ ہوئے ساڈی تجربت ہی نہیں جتنا وقت ملا ہے کوشش کرے سا اس تو بھی تھوڑا پڑھا نعت کے قرآن دا ذکر ہے کوئی فضائل نہیں بس خطبے دے دو لفظ تے تھوڑا جہا ذکر مسجد سلوات پڑھو میں ڈیوٹی باغ شروع کروں جی جی مسجد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاۃ والسلام علی سیدت جدہ مستی آئی جلیلۃ المظلومۃ مغمومۃ محرومۃ عنہ کے میرا سے خالی والی رو پیو ماں حسین نے تھانوں کہندا متھائی نہ بنا اللہ دی کائنات وچ بڑیاں بہن آئیاں بڑے پھرائے لیکن آلیا جی بہن نہیں آونی حسین جیاں پھرا نہیں جدوں وستے آئیں جگ تو سونے جدوں وستے آئیں کپڑے جنت چوانے آئیں جدوں وستے آئیں کھانے جنت چو جدوں وستے آئیں آلیا دا قدم گھر تو باہر آویا سورج لک ویندا اے جدوں وستے آئیں بابے نال او قبول جدوں وستے محرم جمعے دا دین جیند کپڑے جنت چوانے ہیں نو دی لاش ترے دیاڑے دھوکتے پئی رہی جیند قدم گھار تو باہر آویا سورج لکویں دائی ان دی چادر لٹ لئی نہیں جڑے ذاکر پڑھتے نا جو منگے نا لہا دے ویا میں نو ممبر دی قسمیں چادر سو کی تا نہیں لتی نیزے نا لہائی نہیں صدا تو معافی مانگ کے میں نو ممبر دی قسمیں اوکے جملے رو رو کے آ دیئی میں نوں قتل چکار میری چادر نہ لوٹ میں تاں بابے نال اوکھا بھولے دیا میری ماں دا جنازہ حضرات تل چویا میں دسنا اے چاہنا جو حسین دی لاش کیویں لٹے دے رہے ہی کمینا آئے جے حسین دا ماما لٹایا بیا کمینا آئے جے ابا لٹیے ہی کمینا آئے جڑا مندری لہاں لگایا شبیر دا ہاتھ زخمی آئی ایک کمینہ دے میں تلوار دا ٹکڑا چاہے میں ضربہ ماری ہے نا حسین دیا کٹیوں یا رکھاں چوینا دا آئی نلا میں نو آلیا پوائی آئی ایک کمینہ دے میں کوئی حیاء نہیں کیتا میں
ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਵਤ ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ ਛੱਤ ਪਾਇਆ ਬਜ਼ੁਰਗੋ ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਹੋ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਗੋਤਾਂ ਤੁਮਾਂ ਸਾਹਿਬ ਸੁਣਨ ਲੱਗੇ ਹੋ ਆਦੇ ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ ਛੱਤ ਪਾਇਆ ਬਈ ਜਾਨ ਆਮ ਕਮਰ ਬੰਦ ਨਹੀਂ ਬੀਬੀ ਸ਼ਹਿਰ ਬਾਨੋ ਦੇ ਪੇਕਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤਾਈ ਜਿਹਦੇ ਤੇ ਕੀਮਤੀ ਹੀਰੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨਾ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ ਛੱਤ ਪਾਇਆ ਮੈਂ ਗੰਢ ਖੋਲੀਏ ਦੂਜੀ ਗੰਢ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਖੁੱਲਦੀ ਆਦੇ ਮੈਂ ਜ਼ਰਬਾਂ ਮਾਰਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀਆਂ ਨਾ ਆਦੇ ਮੈਂ ਜ਼ਰਬਾਂ ਮਰੇਂਦਾ ਪਿਆ ਐਮ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਕੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਰੱਗਾਂ ਚ ਵੈਣ ਬੁਲੰਦ ਹੋਏ ਨਮਾਰ ਮੈਨੂੰ ਮਾਂ ਮਿਲਣ ਆਉਣਾ ਹੈ ਆਦੇ ਮੈਂ ਜ਼ਰਬਾਂ ਮਰੇਂਦਾ ਪਿਆ ਐਮ ਯਾ ਚਾਰ ਮਾਰੀਆਂ ਨੂਰ ਦੀਆਂ ਲੱਤ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਮੁਹੰਮਦ ਆਏ ਨਬੀਆਂ ਨਾਲ ਚੰਦ ਕਦਮਾਂ ਦਾ ਫਾਸਲਾ ਆਦੇ ਹੁਸੈਨ ਨਾ ਨਾ ਮਿਲਣ ਆਈ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੈਨੂੰ ਰੇਖ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਲੁੱਟੀ ਨੀ ਪਈ ਆਦੇ ਵਤ ਬਾਬਾ ਆਏ ਚੰਦ ਕਦਮਾਂ ਦਾ ਫਾਸਲਾ ਆਈ ਆਦੇ ਹੁਸੈਨ ਬਾਬਾ ਅਲੀ ਮਿਲਣ ਆਈ ਆਵਾਜ਼ ਆਈ ਬਾਬਾ ਦੇਰ ਲਾਈ ਆਈ ਉਏ ਲੇਕਿਨ ਕੀ ਆਵੇ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਧੀ ਸਦੇਂਦੀ ਰਹੀ ਹੈ ਅੱਲਾ ਗਵਾਇਆ ਦੇ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਹਸਨ ਆਏ ਸਖੀਆਂ ਨਾਲ ਆਦੇ ਹੁਸੈਨ ਨਾ ਨਾ ਮਿਲਣ ਆਈ ਹੁਸੈਨ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਏ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਹਸਨ ਆਏ ਸਲਾਮ ਹੋਵੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਵਾਕਿਆ ਤੂੰ ਅਮੀਰ ਹੈ 28 ਸਫ਼ਰ ਆਈ ਤੈਨੂੰ ਦੋ ਕਫਨ ਮਿਲੇ ਹਨ ਮੈਨੂੰ ਦੇਖ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਲੁੱਟੀ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਅਦੇ ਤ੍ਰਾਇਆ ਮਾਰੀਆਂ ਮੈਂ ਨੇਦਾਰੀਆਂ ਜਿਹੜਾ ਚੌਥੀ ਮਾਰੀ ਲੱਥੀ ਹੈ ਮੇਰੀ ਅੱਖੀ ਦੀ ਬਿਨਾਈ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਮੈਂ ਝਾੜੀ ਦਾ ਓਲਾ ਵਜ ਲਿਆ ਮਾਂ ਮਿਲਣ ਆਈ ਹੈ ਕੱਲੀ ਮਾਂ ਨਹੀਂ ਆਈ ਪਹਿਲੇ ਹਵਾ ਆਈ ਹੈ ਵਤ ਮਰੀਆਂ ਆਈ ਹੈ ਵਤ ਆਸੀ ਆਈ ਹੈ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਮਾਂ ਆਈ ਹੈ ਅੱਜ ਸ਼ਬੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਟਾਈਮ